काजी साहब आपके सामने जलवा أعوذ بالله من الشيطان الرجيم. سبحان الله. بسم الله الرحمن الرحيم. وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى. الله ما شاء الله ما شاء الله. ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا ما شاء الله ما شاء الله. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. بسم الله الرحمن الرحيم. الله الله. مرحبا مرحبا. बहुत खूब. وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى. الله الله. बहुत खूब. माशा अल्लाह माशा अल्लाह. وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله. ما شاء الله. وقرن في بيوتكن ولا تبرجن
سبحان الله سبحان الله ما شاء الله ما شاء الله. مرحبا مرحبا. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت. क्या बात है क्या बात है. माशाअल्लाह माशाअल्लाह माशाअल्लाह. أهل البيت ويطهركم تطهيرا. الله. وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب सुभान अल्लाह सुभान अल्लाह माशाअल्लाह माशाअल्लाह. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت. सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह. أهل البيت ويطهركم تطهيرا. الله. واذكرن ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة إن الله كان لطيفا خبيرا. الله. الله أكبر. الله الله. كوثر. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. الله الله. क्या बात है. सुभान अल्लाह बेशक बेशक. فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. سبحان الله. الله أكبر. بسم الله माशाअल्लाह माशाअल्लाह माशाअल्लाह। إنا
سبحان الله ما شاء الله ما شاء الله बहुत